لوئي ڪاري اٿس. اهو اجرڪ ها اجرڪ ها اجرڪ اٿس اجرڪ. ٻي تاريخ ۾. ها ٻي تاريخ ۾ سڀني ۾ اجرڪ اٿس پهرين تاريخ ۾. سائين اسسٽ نه. پڪ سهي تڪڙ نه ڪجان. ڪنفرم اٿئي. پوء آئوٽ ڊور هي ڪري ڇڏي جيڪو هتان هو پريان اچي. ها. ائين اچي به ته تڪڙ ۾ هي وڃي ته هل مونکي ٻاهر وٺڻ اچي وٺي. گلا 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 ماسٽر آ. هل بسلا. ماسٽر آ ماسٽر. پوئتي پوئتي ها بسلا. او هتي. اجرڪ نه ڊارائي ڪا. فاطمه کي اوبلائيز ڪري عزت ڏي جيڪو ان جو رشتو دل چوي ٿي ته اتي ڪري توهان کي اها شابس آهي توهان والدين جي اگنور نه ڪيو ڪهڙا پٽ ڪونهن ٿي اڄڪلهه. اها ئي ڳالهه ڪي مان جو وڏا آهن انهن جي سوچ به وڏي هوندي آهي پٽ چوي هل رباب جلدي ڪر جلدي ڪر پري ٿي پري ٿي. اسان جي سوچ ننڍا هوندا سوچ ننڍي باقي ووٽ منهنجو هن کي آهي هن جو ته هن ماء جي اوهان ماسٽر وٺي اچون. عزت ڏني ۽ مڃي جيئن مان اهو فرض آهي اسان جو ڪرڻو آهي. ٻه ٽي ڏينهن ضد تي وئين نه تون آجي ماسٽر وٺن ڏي. اجائي مڃي ٿو نه هاڻي اجائي ضد تان لٿو. ابا پوء ڌوئي آ تون. ائين آهي ته جيڪو والدين جي عزت ڪيل هوندي نه اهو ڊيوريبل هوندي اهو گهڻو گهڻو وقت هلڻ واري هوندي. ها ايگزيڪٽلي ائين ئي آهي. ها ائين ٿيندو آهي پهريان ته شيء نه وڻندي آهي پر پوء وري جڏهن ماڻهو ميرج ڪندو آهي شادي ڪندو آهي ته ان کان پوء وري ايڊجسٽمينٽ ٿي ويندي آهي اهو ماڻهو تي پاڻ تي آهي هڪڙي شيء هلندي آهي ٻي کي هلائبو آهي پوء معنيٰ ٻئي شيون نظر ۾ اينديون هلي ٿي ته ٺيڪ آهي جي نٿي هلي ته ان ۾ هلائڻ هلائڻ گهرجي. اهو ماڻهو اهو ئي ڪري سگهي ٿو. توهان جي ڳالهه آهي ته پوء 10 چڪر. دعا وتي آهي انشاء الله هي زندگي ڪامياب ٿيندي غريب چاهي اسان هلڻ لاء تيار آهيون. چانڊيي جي عشق تي بس پهريون تون وڃي غريب چئجو نه مسڪين چئجو. اسان تو سان هلڻ لاء تيار آهيون پر ان کان پهرين وڃي سجاول خان کي هتي وٺي اچ. غريب چانڊيو جو پٽيوالو هيو پر ان کي وري ان جي دل لڳي. روز توهان پنهنجي پوري تياري ڪري ڇڏيو آئون ٿي وڃان. رڪارڊنگ تي هاڻي توهان پنهنجي پوري تياري ڪري ڇڏيو. ان جي کوڙ ساريون وڊيوز بلاگ. اسان عشق جو چڙ ته ڀٽو سان. هيڏا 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 بس هيڏا هليا. بدل اچو ٺيڪ آ واٽ نه آهي واپس هلي. چانڊيا چانڊيا. لاسٽ ۾ لاسٽ. سر ته هن سيء ۾ منهن ڌوئي آيو. ڀيڄي آيو ٿڌي پاڻي سان. صفا ايراني نٿي لڳي. ڪير؟ ها ها. صفا ائين ڊريس ويس اهڙي ڪري صفا ائين. ايراني نه آهي گوادر ۾ ڪيم کپائيندي آهي. سائين ٽو ڇا روٽي. ڪجهه گهڻي ٿي وئي. ها. سي آهي ڳايون نٿا سي ٿو لڳي. پاڻ پڪوان سينٽر تي واهه جو مچ جو مزو اچي آيو. ها يار. نه يار. ها يار. هي جتي خيرات پئي هلي. نه نه پڪوان سينٽر تي هتي لاهي پيو اسان کي. خيرات کنيون اچو. ها جو ڌڪ ڪيو چو بابا پر بس بابا. مان چيومانس ميت هجي يا شادي هجي اها خبر ناهي بس تون مبارڪون مبارڪون ڪري وڃي ٿيلهي ڇڏيندي يا ته چنبا هڻندئي يا ته ڀري ڏيندئي. جيڪڏهن ڀري ڏنئون ته انهن کي شڪ پيو ته الائي ڪنهن جو آهي پر دعوتي آهي. چنبا هنيائون ته پڪ پين ته هن کي ته ڪارڊ ئي ڪونه ڏنو آيو ڪيئن آهي. مٽ ئي ناهي اسان جو. نه اهڙي ڳالهه ناهي پروڊڪشن ڀلي آهي ويلا ٽار پروڊڪشن ناهي. چوڌري صاحب ڊائريڪٽر. واپسي ويس رڳو پوليس بيٺي رڳو پوليس بيٺي پوء پڪ ٿي وئي هتي جتي توهان چئو ٿا مچ تي هٿ سيڪي آيو پوليس بيٺي پوء پڪ ٿي وئي نه خيراتي وري به ٿيلهي وڃانس پيو پر وري سوچيم نه پوليس واري جي شادي به ته ٿي سگهي ٿي نه بابا خيراتي ماڻهو وڙهن پئي ديڳن مان رانبوٽا پيا هڻن. پوليس واري جي شادي نه هوندي آهي ان کي پاراتو هوندو آهي ۽ ان ڏينهن کان پوء اها مائي ڦاٿي ويچاري. مائي کي پاراتو هوندو آهي. مائي کي پاراتو هوندو آهي. هن کي خبر آهي ته هلال جو ٽڪو به ڪونه ايندو. نمبر مون کي هيو مان فون چيان پيو. حاجن ڀائي جا جملا حاجن ڀائي جا گفتا جيڪي آهن لکڻ ٻڌڻ ۽ دل ۾ رکڻ سانڍڻ جي نڀاڳي تون نه هلندينء. جي ڳالهه ڪونه هلندي. نه هلي ته نواب خان اهڙو حشر ڪندو جو اسان جو نڪاح ملا به نه بچائي سگهندئي ۽ پوء مجبورن مون کي نالو ڪري وري نڪاح ڪرڻو پوندو تنهنجو. جيڪڏهن نواب خان ماري وجهندو هل. نواب خان کلي ٿو پيو، نواب خان هاڻ ڪونه ماريندو. ها، ڇو ته نواب خان جو اڪثر ڏاڍا رنون مانگيون ڪري ڇڏيندو مونکي به ائين چئي مان ته يقين ڪر دلي شهر سان خوش ٿيو ته انهي مان ئي مان علاو ڪري ڇڏيو پر هن جو ارادو ئي تبديل ٿي ويو. هلو ڪير رڪشي واري سان ڳالهايو. السلام عليڪم. ادا هي ايڊريس ٻڌ پوء هنن کي کڻي آ اتي. غصو. ٽڪ ٽاڪ جو بريڪ آهي في الحال. السلام عليڪم. ٻڌو آهي توهان کي نئون هڪڙو نالو مليو آهي. نئون نالو رکيو آهي سجاول ڀائي توهان کي. توهان جي اندازي سان توهان جو نالو ڇا هجڻ گهرجي؟ منهنجو نالو بچل ته صحيح آهي. بچل؟ ها ڊرامي ۾ هلي بچل. ها ڪافي فيمس به آهي توهان جو نالو. ها فيمس ٿي ويو شڪر آهي. ها ڳوٺن ۾ پر هن فيمس نه ڪيو آهي اهو ڪير آهي سالو. سالو. سالو باچولي او باچولي. چل معنيٰ توهان انهي نالو رکرايو. باچولي ها. اهو سڄو ڏوهه انهي تي آهي سالو تي. ها ڏوهه سالو تي. صحيح ماڻهو آهي. رائيٽر بچل رائيٽر ته بچل نالو. ها نه. لائيٽ وائيٽ ته ڀلي رات تڏهن اڪيلو تڏهن ته فون پيو ڪيائين ته هلي آ هلي آ ماني به رکيو ويٺو هوس مون چيو اچي ته اڄ ٻئي موڊ اٺايون پر ڪهڙي بلا. پهريون هوڏانهن ها نه سائين اتي ئي هو. هيڏانهن ڦري آيو. ها ڏسي آيو. ڏسي ڇا پئي مهرو هي مهمان آهن هنن سان ملندي ڪانه ڇا؟ جيڪو پهريان چئي آيو سڄو. هو هتي به چيو ٺيڪ آ. اوڪي آ سر سولو آ. اس به اسان کي سڪائي ٿي اچي ٿي وڃي ٿي. هي ڇا ٿو ڪري بابا. سٺي ڳالهه آهي. مون کي چئي مان ڪونه هوس فلاڻو مان جا پٽ ڳوٺ ۾.